Ada bacche ruwenga da tamri na wadi chitta da Mama aku tapi aku jadi ni orang ada saat di saat ni orang tidak ni. Udah par pun, egala tu dekho na par. ऐसा प्रेपारे न हुन कर रहा तो मत भी है मतलब ये को घेली पट्टी रहे को घोगा दिखी रहे जब की शादी बच्ची नल थई है चार दे मुंह पावा के जान दे ऐसा नहीं रह गए जेरे थाने वाले हैं को सादी गाल में जिंदे ऐसा डाडे गरीब है उन्होंने इन बच्ची की कीमत सिर्फ 50,000 रुपए रही है कि सारे बच्चे ने जरा कसूर की है वो पुलिस वाले ऑलमोस्ट उन्हें मिले हुए ऐसा गरीब लोग वाले इसे मीडिया दे इधर कोई भी ऑप्शन ना कोई चोट मारता है और जब के नजरियाला जीपीओ इमरान खान इंसाफ दे इंसाफ अपना ते गरीब लोग के इन्होंने नाल कोई मदद करने वाला बंदा कोई नहीं पता नहीं कहती सी सोच दी क्यों देना ना दे रे अपने ना रुखसाना बीबी छान दे दीवार है ते मैं वेंदी पे हम गली दे विच दुपहरान गिट्टी बांगा जा भलाई सी मैं घीली पटी रागा घोगा दिती रागा टाल दे विच नाल कासे जंगाल है जबरदस्ती करेंदा रागा मैं चीका मारे में अलाम अला मेरा नहीं निकदा मैं छीडी भरा पूरी रोटी नहीं खादी मेरा पीऊ आ गए ओ भाज गए तो मैं पीऊ घर तो गिर गए मुनीर है हिको बंदा है आप जी हाँ रिपोर्ट वास्ते जी असा मेडिकल रिपोर्ट वास्ते दरख्वास्त दी थी पुलिस ने मेडिकल रिपोर्ट नहीं करती की जी पुलिस ने 354 ਦਾ ਪਰਚਾ ਲਿਆ ਜੇਲ੍ਹ ਦੇ ਵਿੱਚ 2 ਸਾਲ बीबीए ਉਹਨਾਂ ਦੀ ਕਨਫਰਮ की गई है असा जज आसिफ जीबीवी कोर्ट वाले को एप्लीकेशन दी है उन्हें इंतहाई मुखलसाना तरीके ना पुलिस को सारा कुछ कर देता है लेकिन जी हाले तक उनते कोई कार्रवाई नहीं थी इतने तक कार्रवाई थी कि इनकी इज्जत की कीमत जी है ना उन्होंने 50,000 रुपए लिए जी 50,000 रुपए इस मुनीर उर्फ हुंडा ए उन्होंने इन बच्ची की कीमत सिर्फ 50,000 रुपए ली है कि सारे बच्चे ने जरा कसूर किया पुलिस वाले ऑलमोस्ट उन्हें मिले हुए जी पुलिस वाले कोई कार्रवाई जरा बयान इन्हें दिते वो उन्होंने रिकॉर्ड नहीं किया उन्होंने वही रिकॉर्ड किया ये अनपढ़ ही उन्होंने वो रिकॉर्ड किया जिस मुलजम को रिलीफ मिलती पई है और आसिफ जज ने जितने तोड़ी कर सके उन्होंने इनका बयान यो करके थाने को ही लिखे हर शय की जीबीवी कोर्ट वाले ने उन्हें इंतहाई हमदर्दी की है लेकिन उन्हें सेक्शन ऑफ लॉ 354 वो है कि जल्दी चौधरी बीबीए कन्फर्म की गई है और इन्हों के हूँ चढ़ के आदे पैन कि इन्हों को कोई भी बगैर तुम्हारे इसे मीडिया दे इधर कोई भी ऑप्शन इन्हों को पुलिस का यह आखना है कि अच्छा जो कुछ करना है वो कर छोड़े जी एक कपड़े जेरे पाड़े पैन जितने भी पाड़े पैन मोडेस्टी उन्होंने एक कपड़े भी नहीं किए जी केस प्रॉपर्टी नहीं बढ़ाई ताकि सबूत न रहे मुलजिम के खिलाफ उन्होंने इन्हों को कै किस्म का रिलीफ नहीं दिता जी जरा मुलजिम जरा विक्टिम का जरा स्टेटमेंट है उन्होंने रिकॉर्ड नहीं किया उन्होंने वो रिकॉर्ड किया जिस मुलजिमा को क्योंकि वो डोमिनेट फैमिली है जी इन इलाके की और अक्सर ये अद बच्चियां जी आमेन मीडिया दो अक्सर बच्चियां नहीं आते जी अक्सर बच्चे नहीं आते अपनी इज्जत अन्ना की वजह को नहीं आते हैं झंडे मट ये कोई 14वां तारता है जी ये कोई इलाका ही कोई रिश्ते ते ही कोई इना रही है ते ए दे जी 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 तारीफ करें दे पैसे ए हां असा उना को जेरे जिरगे थिंदे रहन इन विच कानून ए है कि डिले की कोई हैसियत कोनी कोई शय कोनी असा हर तरीके दे नाल अपनी इज्जत को बचे दे रहसे लेकिन इतना बरसरेआम थी गई कि गली दे बच्चे को रुखसाना का पता लगे कि उन्हें मुनीर गुंडे ने इवें काम किया जी इस वास्ते वह तखीर थे मजबूरन उन्होंने जो लैके कि 50,000 रुपए टोटल कीमत देने हैं इन्होंने क्या सादा क्योंकि इन्होंने यह है कि तुसा अपनी बच्ची हूँ ये है कि बच्ची को तुसा गिनो सबको रिश्ता दे दो ये थी कि मुनीर उन्होंने सब शिया को इनकार किया 50,000 तक उन्होंने यो किया जल्द होते वक्त मजबूरन इन्होंने रिपोर्ट की थी कि हूँ ये बच्ची केरे कम कार भी रह गई है इनका दुनिया दी बेरूकिया थी गई रुखसाना तो हूँ कोई मुस्तकबिल को नहीं थी रुखसाना ये वाल जे रहे ना प्यू दे घर चिटे करे सी ते ईदी दुनिया दोते ए है कि बगैर ईदे के ह्यूमन राइट्स वुमेन राइट्स 2005 जितने भी हैं जी रेमेडीज हैं कोई को हासिल नहीं लेकिन ये इलाका दे विच हाले तक वो सरकशी शुरू है जी ये सिर्फ शरीफा बीबी का केस नहीं जी कई शरीफा बीबियां नाल इवें थिंदे पे जिवें एक बार सामने आ गई है जी इतना रेप दे केसेस दी रेशो बहुत ज्यादा है जी और इन्हां दी पिछू जेरी ये ने हिंदी ओ पुलिस डीआईजी साहब बेखबर है यो बेखबर है
DPO سے آپ یہ کریں کہ انہوں کو بھی خبر رکھیں اے جی سچ رپورٹ اے محرر کے سے تو جرے ہیں نا جی اے وقت دے بادشاہ ہی کو دے اور آصف جاج نے لکھا ہوا ہے جی ہاتھ کی طرح ایک گھوگر اے انہیں پہاڑ چھوڑے نستے اے انہیں پہاڑ چھوڑے ایک گلا تو دیکھو نا پہاڑا کیا ہے اے اس وقت انہیں پہاڑ چھوڑے ایک اے دے گنوس اے تو اے نشان دے گنوس جی اے تو دے گنوس اے کتنا دے اے ٹوٹل 10 گز کا فاصلہ ہے جی جتائی کو گن گئی ہے نا 10 سیٹ کے اے چھین لہاڑے تو روٹی نہیں کھا سکتی آواز نہیں نکل گئی جن کی وجہ کو رپورٹ نہیں کر سکتی یہ کو اتنا زیادہ گھوگا دیتا ہے اڑے نائے نادر جنڈی بابڑ میں اے ویلے کم تھا بچی نال مطلب اساں گھر دے وچا سے سارے نالی میں مطلب 16 جا فاصلہ ہے انہوں نال تالے تے مطلب جنگل ہے جن تے کوئی گھلیں دے اسیں گلی جو اتے ہوں نہ پائے کوئی پتہ کانی ہن ڈپا میں گھر ستا پیا ہاں کہیں ویلے اے چیکی پیٹیے تے رڑیے تے میں انہیں بھجاں پیرو رانا تو کنڈے منڈے جان میں زیادہ بھاج نہ سکتا میں مطلب جی میں کچھ تھوڑا نال تھی آنا ایک لہائی جو میں بوڑھا ہے وہ زور آ گئے یہ کو چھوڑ دیتا ہے مطلب ان کپڑے شپڑے پاڑے نہ سنگل تے رت مت بھی ہے مطلب یہ کو گھیڑی پٹی رہے کو گھوگا دیتی رہے یہ کو چا مریندا رہے مطلب یہ پیچھے نعرہ مارے جل نعرہ مارے میں تو بھجاں مطلب میرے گھر نہ لے میں جل بھڈا وہ نکل گیا اتنا 6 جنے ہن مطلب شامی لگا گیا انہوں کو میں منت کی تھی میں کہ میرا فیصلہ بناؤ میں غریب ہاں جیڑا نہ تھی وے رفڑ نہ تھی وے مڈا فساد نہ تھی وے مڈا مطلب جان چھوٹ ونجے میں جو 6 جنیاں کو پٹھے 6 جنے جو گئے انہاں کے بھئی مطلب ساکو گواہ ہے انہاں کے مطلب ایسا گواہ دے نہ دیندا تو مطلب ایسا فیصلہ نہیں کریں گے ولدا مطلب وہ بندے گئے انہاں مطلب گالا کی انہاں کے اچھا بس 2 سوچے تریجے دی فیصلہ کریں گے اور تیجا دن جو تھے انہوں نے فیصلہ نہیں کیتا مطلب میں تھانے تے لگا گیا 14ویں تھانے تے ٹھیک ہے میں اتنا مطلب پرچہ لکھوائے میں پرچہ لکھوا کے ولا والا گھر اتوں مطلب گھر جو آیا ولا مطلب انہاں پیش نہیں بنائے وہ پیش نہیں تھا انہاں کے فیصلہ کریں نے ولا انہاں فیصلہ نہیں کیتا وہ مطلب انگور زمانہ تو ٹور پائیں ان تے تھانے دو ان تے لگے ہیں ڈیرے وہ مطلب فیصلہ سارا نہیں تھیا ان دے بعد مطلب اساں بچوں لگے ہیں ڈیرے اتنا جو آئے ہیں مطلب اساں اتوں تھی کے ولدا ول گئے ہیں اللہ کے حکم نال وہ مطلب حالے بھی چیڑی چن انہوں دا فیصلہ میسلہ کو نہیں مطلب وہ سارے وہ جڑے تھانے والے ہیں وہ ساری گال نہیں گھنتے اساں ڈاڈے غریب ہیں ٹھیک ہے ساڈا وس کانی اساں بہت ٹھیک غریب ہیں ساری بچی نال بہت ظلم تھی ہے مگر یاد کی تھے یہ فوج دے ورگے وزیر اعلیٰ DPO عمران خان سارا مطلب یہ نکھا ونجے اساں بڑے غریب لوگ ہیں مطلب سارے نال ساتھ تھیا ونجے ساری بڑی مہربانی ہو وقت رہندا بقوت ہی نہ پی نا جی اس ٹائم میں ساڈ واگن 5-7 بندے اس شہر دے جڑے وڈے رہے ہیں ان سب کو آگاہ کیتے کہ سارے نال زیاد کی تھے گی رب نواز دا پوتر منیر ہند نہ ہے تے تو سمجھو ونجو اگر میں نہ راستہ کرنا پے غریب بندہ ہاں ان کو تو میں کو ولدی گنا دو اس شامی ان گھر گئے ان کو سڈے سے ان کو عشاء کو لگا کے سے تیرے پوتر تیری بچی نہ زیادتی کی ہے نادر دی بچی نال تو مہربانی کرو انہوں نے کوئی راہ لکھا کرو چاہ وہاں کی میں عشاء کو نہ علم میں وہاں کی معلومات کرنا اگر میرے بچے کام کیتے تو میں تو کو والا ولدی دینا گئے اس ٹائم ولدی ساکو نس دی تھی ول گئے انہوں نے برادری کا مشورہ کیتے جیڑا ہی مشورہ تھی انہوں نے والا 2 ڈیار 3 ڈیار وہ والا فون دوتے 10 دیتے اس کے میرا پوت بے گناہ ہے اور میں ان کو کوئی گواہ ہے تو گواہ پیش کرے بات میں راہ کرے نا اگر گواہ کو نہیں تب میرا پوت بے گناہ ہے جو کچھ جو کریں دے ان کی مرضی دی گاہ دے متی تو مجبور تھی کہ غریب بندہ ہی متی تھانے دے رجوع کیتے سالہ 14 تھانہ ہے انہیں اتھا ون کے اپنا پرچہ درج کرے اتنا علم ان پڑھ لوگ کہ انہیں بیان نہیں گیدے نن گیدے اللہ ہی بہتر جان دے انہیں ایفیار کٹیے وہ آئے ایفیار دے بعد انہوں نے بندے کو چاہن گئے تھانے دوتے اتھا چاہن گئے شامی کو چھوڑ دیتے نے والا بھائی دروکی نہ کیتی ہے یار کے ساتھ کو تو انصاف نہیں مل رہا کو نہ پینے والا چھوڑ دیتے نے والا انہیں آ کے جی میں انہیں چھوڑیے بھائی ڈرو نہ آ کے اموری ضمانت کر رہی ہے چاہ ہوٹل دا بتا رہا ہے انہوں کو
ضمانت مل گئی ہے. اس کے بعد پیشی آئی, پیشی تے آ گئے وکیل صاحب کو ملے, انہوں نے رابطہ کیتے, اللہ کو خوش رکھے, شجاع خان ایڈوکیٹ کو انہوں نے بڑا تعاون کیتے, جج صاحب کو اللہ خوش رکھے, انہوں بھی انہوں دی گال کو سنے اور انہوں درخواست اتنے عمل درآمد کیتے, جن دے وچ انہوں والا تھانے کو مار کی درخواست کہ ان کی انکوائری تے ونے اور ان کا ٹیسٹ کرایا ونے. پہلے انہیں کیش نہیں کی تھی, یہ گئے انہوں نے درخواست لکھ کے بابے ٹھیک ہے تھوڑا پرچہ رپورٹ تھی گئی ہے, میں تو سگار بنجو انشاءاللہ اللہ خیر کرے سی. تو غریب لوگ ہیں, انہوں نے نال کوئی مدد کرنے والا بندہ کوئی نہیں, وہ وصلے لوگ ہیں, ہر بندہ لحاظ کر رہے انہوں کا, کوئی انہوں نے چلتا نہیں, کوئی ٹرتا پھرتا بھی نہیں. اگر میں آیا بیٹھا تو میں بھی انہوں نے نظر برا ہو سا اور گندا بھی ہو سا, تو ایسا آدھے ہیں کہ انہوں کو انصاف ملا بنے. میرے نام زرینہ بی بی ہے, نادر دے گھر والیاں دوپہر کا ٹائم آئی, چاچے دے گھر گئی ہے, والا گلی تے آندی پی, یہ کام تھی گیا, اساں گئے ہیں, وہ کو گیلے سی پٹے سی, میرا گھر والا گئے کو چھوڑ دیتے سی. یہ ساری بچی نال تھی ہے, شہر دے منہ پاون تے جان دے اساں نہیں رہ گئے, پجر دیجے تے پچھاں دی کانج سے اللہ دے نال ساس کو ٹکڑے ڈھینگے نہ سکھانے, سب کو انصاف ملیا.